قالها الدايلة ما بكتب حروف القصيد، وارفع التعزية للعم في والده. عظم الله أجر الكل بعد الفقيد، والهم الصبر عند الأسرة الصامدة، والهم الصبر عند الأسرة الصامدة. قالها الدايلة بكتب حروف القصيد، قالها الدايلة بكتب حروف القصيد، وارفع التعزية للعم في والده. عظم الله أجر الكل بعد الفقيد، والهم الصبر عند الأسرة الصامدة. بعد جدي علي ذي عاش طيب وجيد، بالكرم والشهامة سيرة خالدة. كان إنسان حقاني وطبعه فريد، والخلايق بطيبه والنقا شاهده. ملتزم محترم عند القريب والبعيد، الصفات الحميدة ذي تراك واجدة. يرحمه ربنا في الخلد يوم الوعيد، واللقى في ورود الحوض والمايدة. والتعازي على عنوان رقم البريد، القلوب الحزينة نراها واقدة. مصلح الأخ والحايد المنيع السنين، ذي راح الرزح ظهره واشترخ ساعده. وعمي الشهم عادل عزوتي والعضيد، تعزية له والإخوانه جميع وافده. خص عمي علي ومحمد ابن الفقيد، هم وعبده من القمة إلى القاعدة. التعازي لكم يا مكسبي والرصيد، في المصاب الجلال في زلزال الجامدة. رغم الأوجاع ذي تجري بدم الوريد، نحمد الله في الصدر وفي الواردة. جل شانه ولا في شاننا ما يريد، القضاء والقدر ساعات متواعدة. نسأل الله ذو العرش العظيم المجيد، نرفع الكف دعوة للسما صاعدة. يجعل الجد في عيش النعيم الرغيد، بين جناتها والنار الباردة، بين جناتها والنار الباردة. يجعل الجد في عيش النعيم الرغيد، بين جناتها والنار الباردة، بين جناتها.